ݙٹھے وے نا، ٻہوں زیادہ نقصان تھی ڳئے۔ یہ ونڈ ݙیوے نا غریب ہیں، یہ پاسکو، کیا پتہ اللہ پاک حکومت کوں ٻیا انہیں کنوں زیادہ ݙے ݙیوے۔ واڑ کتنا تباہ۔ جہیں لوکیں دا ڈھہ ڳئن، جہیں تاں جہیں آلی ڳالھ، لوکیں دا بندے مر ڳئن۔ انسان کھڑ نہیں سڳدا، اتھاں کرے بد بو مچی۔ السلام علیکم گائز، اساں ہک ایسے کہ علاقے دے جتھاں سیلاب واڑیں کوں تباہ کر ݙتے۔ یعنی کہ تساں آپ خود ݙیکھو، گوگڑا بچا کھڑے، او سکا کھڑے، کوئی کھت دے واڑ کائنی بچے کھڑے۔ اللہ تعالیٰ انہیں کوں صبر ݙیوے۔ یقین کرو، میں ݙکھینا پیا نا، ݙیکھو واڑ ݙیکھو، ختم تھئے کھڑن بالکل۔ اڄݨ وی پاݨی کھڑے تقریباً۔ توڑ تی واڑ ہن، تقریباً ہک مربعے جتنا واڑ ہوندے نے، کتنا ہلے۔ بہت زیادہ غریب دا نقصان تھی ڳئے۔ ہݨ ہیں پاسوں ونڄو پئے نا، ݙیکھ، اے پاسوں یکا واڑ ہے، ݙیکھ۔ کرو آپ اندازہ لو، واڑ کتنا تباہ تھئے کھڑن۔ اللہ معافی ݙیوے یار۔ میݙے نال اے بھرا ٻیٹھے، اے ݙسیسی کتنا نقصان تھئے تے کیا لڳدے؟ سردار صاحب، ٻہوں نقصان تھی ڳئے۔ کپاہ کہیں دی ککھ نہیں بچی، ہیڈ کوں لا تے سلطان پور، سیت پور، کپاہ دی چلو خیر ہے، بندہ ولا کر گھندے، لیکن اے جہیں لوکیں دا ڈھہ ڳئن، جہیں تاں جہیں آلی ڳالھ، لوکیں دا بندے مر ڳئن، بندے نہیں بچے۔ ٻہوں ہر کوئی پریشان ہے، اللہ سئیں انہاں دی پریشانی ٹالے، باقی رب وارث ہے۔ ہاں، اے ڳالھ صحیح ہے، ہی نہیں ڳالھ صحیح ہے، باقی اللہ مالک، اللہ تعالیٰ صبر ݙیسی۔ انشاءاللہ حکومت کوں غیرت ہوسی، حکومت انشاءاللہ انہاں دے نقصان دی بھرپائی کریسی۔ لیکن لوکیں دے لکھیں روپے دے مال وی لڑھ ڳئے، تے فصل تباہ تھی ڳئی، چودھاروں ہر پاس سُنا سناٹا سناٹا۔ ہݨ وی پاݨی کھڑے، اے سڑک ݙٹھے وے نا، سڑک چریج ڳئی ہے بالکل۔ اے نویں پل ہے جیڑھی بݨائے نے۔ ہݨ اے انہاں تے سٹے نے۔ جیوݨا تھی ڳئے، باقی اللہ مالک ہے، انشاءاللہ مریم نواز اچھا کریسی، عوام غریب کوں ݙیسی، انشاءاللہ آکھیا وی ہے۔ اللہ خیر کریسی تے اللہ کرے تے 2.5، 2.5 لکھ ݙیوے عوام دا جیڑھا نقصان تھئے تاں بہت زیادہ تھئے۔ نقصان، گھر ڈھٹھے پن۔ پلین تھیا پئے، بالکل پلین۔ اساں تہاکوں ݙکھیندے پیوں پاسکو، پاسکو بالکل ختم تھی ڳئے۔ اتوں توں کجھ داݨے صحیح لاتھن، تلوں جیڑھا ہے نا سارا ختم تھی ڳئے۔ ݙٹھے وے نا، بہت زیادہ نقصان تھی ڳئے اتھاں علاقے چ۔ تے میݙے نال ہے جہانگیر خان۔ جہانگیر خان، توں ݙسیسیں کیا اتھاں اے ہوئے کتنے؟ انہیں دا حق بݨدا، اے ونڈ ݙیوے نا غریب ہیں، یہ پاسکو، کیا پتہ اللہ پاک حکومت کوں ٻیا انہیں کنوں زیادہ ݙے ݙیوے، انہیں دا حق بݨدا ہے، ونڈ ݙیوے نا۔ لیکن اے اتھاں بندھی ݙے ݙینے تاں نقصان نہ تھینا۔ بندھی ݙے ݙیوے نا، نقصان نہ تھیوے، لیکن انہیں دا حق بݨدا، حکومت ہی ہیلپ کرے، غریب جیڑھے جھوپڑیں ٻیٹھن، سودے غریب آدمی۔ کھاوݨ دے ݙا دے بھیڄن، بالکل کائنی، بو مچی پئی، اساں کنوں ہی ساکوں بالکل۔ یقین کرو، انہاں آکھݨ دا مقصد اے ہے، بو مچی پئی ہے۔ یقین کرو، بس اتھاں انسان کھڑ نہیں سڳدا، اتھاں کرے بد بو مچی کھڑی ہے، یقین کرو۔ داݨے کیڑے پیدا تھئے پن، یعنی کہ داݨے تلوں اتوں، اللہ معافی ݙیوے، بس دعا کرو، بس جتنا تھی سڳدے۔ اللہ تعالیٰ صبر ݙے۔ اتھاں اگر میں نقصان ݙٹھم نا، اتنا بہت زیادہ نقصان تھئے پن، میݙا ویڈیو بݨاوݨ دل نہیں آہدا پیا، یقین کرو۔ کیویں دل آہدے تیکوں؟ بالکل دل نہیں آہدا بھائی جان، جو نقصان تھئے میݙے غریب عوام دے، غریب عوام۔ اے تاں حکومت دی شے، حکومت کوں ولا جلا مل ویسی، لیکن غریب نے جیڑھے واڑ فصل جیڑھے نقصان تھئے پن۔ غریب شودے رل ویسن، سال، 2 سال، 5 سال لڳ ویسن۔ ہݨ تاں جھوپڑیاں اچ ٻیٹھن غریب، انہیں کوں بݨاوݨ پتہ نہیں سال لڳدے، 2 سال لڳدن۔ غریب عوام کیا کریسی، 1000، 2000 ݙیہاڑی چاوݨ والے۔ انشاءاللہ حکومت وی ݙیسی۔ باقی تھیں ویڈیو کرنے پیوں اینڈ۔ اگر ساݙی ویڈیو چنڳی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرے۔ باقی نا غریبیں واسطے دعا لازمی کرائے۔